بشارت زمانے ہات، گوشت ما بہ خدای سرا توکل کرتہ، بشارت نیات۔ ایمان شاہ و بشارت نیات۔ بشارت زمانے کہ نماز برپا کنت۔ نماز تو برپا مبی، فتح نی و پیروزی۔ و لہذا گوشت نجات قومے، حضرت موسی اللہ تعلیم دے کہ قومے نجات گو اللہ توکل سرائے و صبر سرائے، استقامت دیگہ نماز سرائے۔ تا مشما نماز اقامہ مکناں، ما بہ ہمے نتیجہ قطعی رستگیں، یعنی از روی کتاب روشنی کتاب و سنت کہ تا نماز برپا مبیان، مئے قوم شہ مصیبت تا نجات نگی، مئے قوم شہ مشکلات نجات نگی۔ مئے ملت ما شما بہ ہر صورت ایشا نمازی کنن۔ جنین نمازی بی، مردین نمازی بی، رہان تا نماز بوانن، پارکان تا نماز بوانن، مسجدان تا نماز بوانن، گسان تا نماز بوانن۔ و صبح نماز وانگ بیت، مسجدان صبح پر بئیں شہ نمازی ءَ۔ تو یہ مردمان شما پہ نماز میارے و نمازی مکنے، محنت مکنے، نمازی نہ با۔ اگر